فين الحين السيارة ترفعونها؟ انت يرفعونك يغسلونك؟ انا رقم واحد رابع شرطي عليه. ما شاء الله ما شاء الله، لا اله الا الله، خير الله يا الدنيا، ها فلوس ما شاء الله، الله يزيدك الله يزيدك. يعني انت مو نفس قبل اطلع لك خشم الدينار. هذه هديه حق فوج شمالي. إيه. حط لي مبلغ 5000 دينار. 5000 دينار؟ حط لي. شنو؟ والله انك تستاهل. ليش بيه؟ والله انك تستاهل. انت من الناس اللي ما ننسى جمايلهم. الله يطول عمرك. اي والله العظيم، بس عندي مكالمة. اقول لك شيء، انت تقول شيء، انا ما ابي وهو يمشي مقادات عشان يمشي وعلى طريقتك. لا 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 تخلي. افوكادو عصير تايم حبي، احلى افوكادو في الكويت، ولا شو تقول له وهب؟ صدق انت؟ بعد عمري والله. ما راح اتعشى الا وراثه انتم ها؟ اي خذ كذب عادي، عندي انا خذ كذب كذب مثل شذبت عندي الرياض. كذب اللي عندي مثل شيلة بنك، شيلة بنك الكذب. والله تبي اغطسك في الماء يطلعك ناشف من الكذب. ليش زين؟ طبيعتنا كذي. ادري الخال، دراسة هي هذه دراسة ولا هواية؟ ها؟ الدراسة هذه ماخذها انت ولا هواية؟ تبي ازرقك بدقيقتين؟ آه خالي، لا يتدخل بين اهل، لا يتدخل بين اهل. لا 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 لا. لا لا شو. الاساسية الثانية وينها؟ راح ابتز بفلوس، انطر. دلبل عليك. اسمع. شوفيه شوي، ما عندي 1000 هذا وين؟ اسمع، والله عندي صوره، والله طلع منها فلوس، ناخذها نص بالنص انا وياك. مو نص بالنص. ايه. انت شوفيه يطلع منه شيء هذا؟ اسمع كلامي. شوفيها ما يسوى 1000، شلون اخذ منه 1000؟ اسمع كلامي. نعم الشيء والله مو غشمان طالع. ادري، بس اسمع كلامي، ما اقدر احط سنابك لان وايد صور شو اسمه. إيه. وليش ما يطلع زين؟ وين مصورها؟ انا مركبينها AI. AI منو؟ هي اسمها AI؟ لا مو احنا مركبين الصور، ناخذ منها فلوس، اسمع كلامي. تاخذ من منو؟ ابو طلال، اسمع. هو اصلا يستانس كذي، صورني انا بعد. والله ابي لكم الاجر، وكلها ايام وداشين اعظم ايام بالسنة، 10 ذو الحجة. حبي دينارين ولا 3 دنانير ولا 20 ريال ولا 50 ريال ولا 100 ريال، يبقى لو 300 ريال ما راح تنكسر. العرادي وايد application ات يوزعون، وهم يوزعون ببيت الله وشي، ليش كله على قطرات؟ تدري ليش كله على قطرات؟ لان قطرات لما تدفع 200 ريال ولا 100 ريال يدز لك الصورة باسمك، يقول يا فلان فلاني، هذا اليوم الفلاني الساعة الفلانية هذول الناس وزعناهم باسمك، يقولون اسمك ويدزون لك اياها، يعني توثيق اكثر. اعظم من كذي اجر ما راح تلقى والله. شوف، خمس كراتين 50 ريال، خمس كراتين ماي، حبه حبه شنو توزع حق واحد ببيت الله وهو حاج. هذه الصورة قاعد تشوفها ولا ما قاعد تشوف هذه؟ اشوف عدل، وي فضحتني يا فهد، ورب الكعبة انت كل ما لقيت انا ويا وحده وانت قاعد تفضح لي ورب الكعبة. شوف هذه منو اول شيء؟ منو؟ والله يا خالي ما اعرفها، ورب الكعبة ما اعرف. زين، انا اقول لك شغله. شنو؟ 1000 دينار واستر عليك. يبا اعطيك، والله العظيم ورب الكعبة وراس. ما ابي شيء، ابي 1000 دينار، تعطيني ولا؟ اعطيك، والله اعطيك 1000 دينار. تعطيني 1000 دينار؟ اي والله اعطيك. وما انشرها. لا تنشره، يرحم والديك بس. okay. لا. دقيقة دقيقة دقيقه، اشرك وافق يعطينا 1000. الحين؟ هددته بالصوره. ايه. يقول ما ادري من هذه، اعطيكم 1000. يلا، وين؟ تعال، كم تعطينا قلت؟ والله اعطيك 1000. خلاص يعطينا 1000، انت انا اخذ 900، تاخذ 100. انت ليش كذا؟ انا انشر صوره حقه، انا الحين انا افضحك الحين. زين، انا 100. انا انا أعطيك. تعطيني 1000 هالمرة. اعطيك 500. ليش 500؟ ليش 500؟ زين. انت تصور صوت، ترى ابو طلال صاير مو شيء. يصور. لا لا احسن، لا يرحم مالك، لا تتكلم الكلام، لا تروي، لا تبيعني انت الثاني. شنو ما تستحي لما يصور؟ ما يخالف، هذا انا عشان يعني واحد ما يرزق الله. اخ بعد، لا الحين بعد ما اخذت منك 1000 انا بعد. تعطينا 1000 نسر عليك، ما تعطينا 1000 نفضح الصورة. عاد انا ادور فضيحة حقي، انا ادور فضيحة. يلا. يلا. يلا شلون؟ إيه. ابو عودي. اسمعني، عطني 100 خليه يفضحنا انا وياك. والله العظيم ربك كعب احسن لو اعطي، لا تعطي 10 دنانير. لا 50 50 50 وصورني، مو صورة. والله العظيم. 10 صور صورني. وربك كعب. عطنا 1000. انا 100 صوره صورني. عطنا فلوس. والله تخسي، والله ما تقول بس. انا مو فضحني، صورني اياها، عطني 50 دينار انا انشرها، انا افضح نفسي. انت مو كذي. يا جماعة انا ما حد سالني كلش، ها كلش ما حد سالني. اللي يبي يعرف جوتي وانتم بكرامة من وين، بوتيك يرفع شاشة فوق.